پاکستان ٹیم ہار ڳئی ہے۔ پاکستانی ٹیم ہار ڳئی، ایں وجہ توں پریشان ٻیٹھے وے؟ جی۔ کیا اتنی اپݨی ٹیم نال تہاکوں محبت ہے؟ جی۔ دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ ہی۔ ضلع لیہ، تحصیل کروڑ، جیندی ادھ اچ راجن شاہی۔ السلام علیکم۔ السلام علیکم بابا جی۔ السلام علیکم۔ السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو؟ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اساں وی اللہ آل محمد دی کرم نوازی نال، تہاݙے پیار نال، تہاݙیاں دعائیں نال، تہاݙی محبتاں نال الحمدللہ ٹھیک ہیں۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ جیڑھے جیڑھے ساݙے چینل تے نویں ہن، یوٹیوب کوں سبسکرائب چا کرن، فیس بک پیج تے ٹک ٹاک کوں فالو چا کرن۔ اڄ دا مزیدار ولاگ کریندے پئے انہاں اے گیمراں توں شروع، سارے پب جی والے ٻیٹھن۔ اے سئیں ٹک ٹاکر ہے، جئیں سنگت آکھے نا، اے ڈی جی خان والاں دا یار ہے۔ تاں ساݙے نال جڑے رہسو، مزیدار ولاگ کریندے پئے شروع۔ ساݙے نال نال اڄ سفر کریسو، انشاءاللہ تہاکوں نویں علاقے، نویں لوگ ملویسوں۔ ہک دل جلے بھائی کول موجود ہیں۔ کافی ݙینہاں توں میکوں ٹائم نہیں لڳدا، میرے کول ٹائم ہوندا ہے تاں انہاں کول نہیں ہوندا، انہاں کول ہوندا ہے تاں میرے کول نہیں ہوندا ٹائم۔ تاں اڄ اساں سپیشل ٹائم کڈھا ہے۔ بھائی ہوݨی وی اڄ ایزی ٻیٹھے ہن۔ تاں اے کوئی شے لکھی پئن جیڑھی اے ساݙے ویوراں کوں سݨاوݨا چاہندن۔ پہلے تے اے اپݨا تعارف کرویسو ساݙے ویوراں کوں۔ جی سر۔ استاد جی۔ جی جی۔ اپݨا ناں سر، میݙا ناں ہے اظہر پردیسی ٹائر ورکس۔ اچھا۔ جناب، اے اتھاں اپݨی جھوک غریب خانہ ہے پئی۔ اچھا۔ ایں جھوک دا ناں پہلے ݙس ݙیوں سر؟ جی جی، ݙسو، ݙسو۔ او آکھے دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے ضلع دا سوکھا راہ ہی۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ اوئے ہوئے۔ دل منگ پووی تاں لنگھ آویں، میݙے گھر دا سوکھا راہ ہی۔ ضلع لیہ، تحصیل کروڑ، جیندی ادھ اچ راجن شاہی۔ اوئے ہوئے۔ جݙاں راجن شاہ تے آ کھڑسیں، اڳوں پچھݨا کہیں توں کیا ہی۔ جلے سامݨے نظر بھنوا ݙیکھیں، اڳوں میں مسکین دی جھا ہی۔ اوئے ہوئے۔ ہک ݙو بھیݨ بھراواں رشتہ کیتا، تے پچھ ݙس کیا کیتا، اوندے اتے میں ہک پیار دی فرمی لکھی چھوٹی جیݙی، اوہا سݨاوݨا چاہنداں بھراواں دوستاں۔ ارشاد، ارشاد، ارشاد۔ ٹھیک ہے سئیں۔ او پچھو ݙسو کیا لکھی۔ ارشاد، ارشاد۔ لوگو میکوں سختی چایا، کھنجکا سائیکل گھر گھن آیا، وستی پوری شور مچایا، سائیکل میکوں راس نہ آیا۔ تشریح نال۔ تشریح نال سئیں، اے سݨیندے پئے ہیں کہ انہاں بھیݨ بھراواں آپس اچ رشتہ کر گھدا، شادیاں تھی ڳئیاں۔ صحیح ہے۔ جلے ہک ݙوجھے دے نونہاں پتر گھر پہنچ ڳئے، او راس نہیں آندے پئے۔ اچھا۔ لوگو میکوں سختی چایا، کھنجکا سائیکل گھر گھن آیا، وستی پوری شور مچایا، سائیکل میکوں راس نہ آیا۔ واہ بھائی واہ۔ ݙنگے رم تے ترٹ ڳئے تاراں، پینڈل کر ڳئے اصلوں چھٹیاں۔ ہائے۔ پینڈل کر ڳئے اصلوں چھٹیاں۔ نہیں، نہیں۔ ہاں، غور طلب۔ اچھا۔ واقعی نونہہ سس دی ڳالھ گھنݨی چھوڑ ݙتی ہے۔ اچھا۔ پینڈل کر ڳئے اصلوں چھٹیاں۔ واہ بھائی واہ۔ چاڑھی تے جو چین جو اترے، میں وی اتے کھڑ کے مترے۔ اوئے ہوئے۔ نونہہ سس کوں تڑی پٹائی ہے، سس نونہہ کوں پٹا ݙتی، توں کون؟ او آکھے توں کون؟ او آکھے میں جمعہ جمعہ 8 ݙینہہ تھئن تیکوں گھر آئے، توں گھر دی مالکہ بݨ ڳئی۔ واہ بھائی واہ۔ او آکھے نہ، او آکھے چاڑھی تے جو چین جو اترے، میں وی اتے کھڑ کے مترے۔ لین تے سٹ کرکچا تے کن گھنٹی کن گدی ڳئی، سائیکل دی مال ادھی ڳئی۔ ہیں؟ صحیح۔ او آکھے سس نونہہ کوں تڑی پٹا ݙتی، نونہہ سس کوں پٹا ݙتی، او آکھے میں اے پئی وینی آں۔ آخر تے او آکھے اظہر دے سر توں بار لتھا ہے، کیتا رب دا شکر ادا ہے، جݙاں ہک ݙوجھے توں رس کے اپݨے اپݨے گھر ونڄ۔ سلام وے سئیں، اے تہاݙے کیتے پیار دی فرمی لکھیم۔ مہربانی، مہربانی۔ انشاءاللہ ہفتے اپݨا اتوار دے اتوار ساݙا چکر ہوسی، بھائی ہوݨی بڑے ہک بھائی، اڳلا ٹاپک ہے مہنگائی دے حوالے نال، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے اتوار دے اتوار تہاکوں سݨویندے رہسوں۔ اے کھلے دل دے مالک ہن اور بڑی اچھی سوچ رکھدن ہر بندے واسطے۔ انشاءاللہ۔ ساکوں انہاں دی سوچ، انہاں دی طبیعت اچھی لڳی ہے۔ انشاءاللہ تہاکوں اتوار دے اتوار انہاں نال ملویندے رہسوں۔ ملویندے، انشاءاللہ۔ اور حاضر، حاضر۔ اعلیٰ توں اعلیٰ شے ہووے۔ انشاءاللہ، اعلیٰ توں اعلیٰ ہووے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں۔ اچھا، عرف تہاݙا کیا ہے؟ ناں تے اپݨا اظہر عباس ݙسائی وے۔ سر، ساݙا ناں ہے اظہر پردیسی عرف استاد ہتھوں چھٹا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اے ہتھوں چھٹ ویندا رہندا، ساݙے نال جڑے رہسو، تہاکوں اپڈیٹ ݙیندے رہسوں۔ فائنلی اساں ہک دکان تے آئے، ٻچہ بڑا اداس ٻیٹھا ہے، ایندے کول پچھدے ہیں، ایندے اداسی دی کیا وجہ ہے؟ بیٹا کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ جی ٹھیک ہے۔ خیر ہے بیٹا، کیوں ایݙے اداس ٻیٹھے وے تے؟ پاکستان ٹیم ہار ڳئی ہے۔ پاکستانی ٹیم ہار ڳئی، ایں وجہ توں پریشان ٻیٹھے وے؟ جی۔ کیا اتنی اپݨی ٹیم نال تہاکوں محبت ہے؟ جی۔ اچھا، کوئی پاکستانی ٹیم کوں پیغام ݙیوݨا چاہسو بیٹا؟ جی ہاں۔ اچھا۔ اساں پیغام ݙیوݨا چاہندے ہیں کہ پاکستان ٹیم محنت کرے۔ اچھا۔ تے او محبت کرے۔ اساں روٹی کائنی کھادی تے کشے کائنی کھادی تے صبح دا ناشتہ ہی کائنی کیتا۔ او محنت کرے تے او جیت ونڄے میچ۔ اچھا۔ اوندی محبت وچ، اوندے ہرݨ دی وجہ توں، پاکستانی ٹیم دے ہرݨ دی وجہ توں اوندے نال اتنی محبت کریندے وے، جی، جو سویرے ناشتہ ہی کونی کیتا تے راتی روٹی وی کونی کھادی تساں؟ جی نہ۔ بیٹا خیر ہے، اے آندے رہندن، مشکلات دے وقت آندے رہندن، گھڑیاں آندیاں رہندیاں، تساں کھاݨا وی کھاؤ تے پریشان نہ تھیوو، انشاءاللہ پاکستانی ٹیم محنت کریسی تے وت انشاءاللہ پاکستان دا ناں پاکستانی ٹیم روشن کریسی۔ جی۔ وت تے خوش تھیسو نا جݙاں پاکستان جیتسی تاں؟ جی۔ ایسے میں ہک دکان تے آیا تے اے ٻچہ ٻیٹھا ہئی، بڑا اداس تھیا ٻیٹھا ہئی ٻچہ۔ تاں میکوں پتہ لڳا بھئی اے ہرݨ دی وجہ توں شودا پریشان ہے۔ انہاں کول پچھیا سی، انہاں آکھیا میں راتی روٹی کونی کھادی، پاکستان دا جیویں اساں سݨا ہے بھئی ہردا پیا ہے، تے میں راتی روٹی کونی کھادی، سویرے میں ناشتہ نہیں کیتا۔ ٻچے دی تساں حالت آپ ݙیہدے پئے، اتنا پاکستانی ٹیم نال ہک پیار تے اتنا ہک جذبہ ہے کہ لہٰذا پاکستانی ٹیم دے اڳوں گزارش ہے تو ساݙے ملک دا ناں روشن کرن، ساکوں شرمسار نہ کیتا کرن۔ جیلے او ہردن، او نہیں ہردے، پورا پاکستان ہر ویندا ہے، پوری پاکستانی قوم ہر ویندی ہے۔ تاں لہٰذا ایندی ریکویسٹ اے ہے بھئی پاکستانی ٹیم محنت کرے، تاں انشاءاللہ محنت کریسن اور پاکستان دا ناں روشن کریسن۔ فائنلی اساں اپݨی وستی دے قریب آ ڳئے ہیں۔ تاں امید کریندے اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اوں ٻچے کوں ݙیکھ کے بڑا سارا اپݨا دل بڑا پریشان تھیا ہے۔ بھئی یار، اتنا ہک ٻچہ، چھوٹا جیہا ٻچہ ہے، اتنی پاکستانی ٹیم نال محبت کریندا ہے۔ اوں کل راتی روٹی نہیں کھادی، صبح ناشتہ نہیں کیتا۔ حقیقت اوندی محبت کوں سلام ہے۔ تاں اگر اے ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙتی کرو، تہاݙی رائے دی وجہ توں ساݙی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا اتھاں ہی کریندے اینڈ، اڳلی ویڈیو تک اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔